السلام علیکم سنگتاں، باز باز سلام دیگا۔ سوری بخت مٹو ناڑی یار شاہ ناراض نہیں، ما تو سر جی پمن نشتے محفل گوں شاعر ناصر ہوتا کا۔ یا فرمائش ہے خاص کر شاعر ناصر ہے، مراد خان ہے، عمان زیر خان ہے، نوری ہے، فوجی امام خان اسپیشل کا فرمائش ہے، یکے حاجی زیر ہے فرمائش ہے، فوجی نذیر ہے فرمائش ہے۔ عزیز خان ہے، عزیز خان ہے۔ فوجی عزیز خان ہے فرمائش ہے، یکے ظفر اللہ دیوانی ہے فرمائش ہے، استاد محمد جان ہے فرمائش ہے، امان اللہ ہے، سوری ریان ہے فرمائش ہے، سیٹھ راشد محمد اسپیشل کا فرمائش ہے، جلال الدین مسکرانی ہے فرمائش ہے اسپیشل۔ سوری رمضان اللہ ہے فرمائش ہے۔ مرتا شودیگی روچے مئی بلو شودگا بیا، جراں زیرا لمبینا بلا لنگا شودگا بیا، لنگا نشتگئی تیار۔ برابا لنگا نشتگئی تیار، ورنا گندگا بیا۔ ورنا گندگا بیا، وطنا تدروں عاشق نی بندہ حاکمانی، سیاہ دمونا چیڑے ماں کندی یات گرانی، ازائیں نندگا کرگا دکڑوئیں رہنگان۔ گارا الگاں جگینی پیدا کھید جیانی، بنا بازار و بتی اوندگیا دے استمانی۔ یادیں استمانی نی دو بستگوں جا باد مزیں پاگوں مڑانی، سرے پوشیں مداں دوشونی ٹولی انجرانی۔ جیگا؟ جیگا سر باز برا۔ سدا جیبا۔ ٹولی انجرانی قدر سونا رواں تھامیں کماداریں شیانی، ما یکو دیسگوں بندات سوادی صورتانی، استاداں دنلا گاٹانی ہیردیں دروشمانی، چوٹاں ڈاسے کلاں گلوں مذہبوگیں نڑانی۔ مذہبوگیں نڑانی، ملوکا بیجا تھا خدینی، ورنا اید زبانی نی، سبزیں کاغذا مورید جتئی حالوں دلانی، شی دیری آمیں کی وقت۔ دیری آمیں کی وقتا مارے لی تھوند درانی، وطن ناراضینی کارو دشکارو سیلیانی، نی دی دانشتگے من درانا ناگے مانی۔